Zora vendredi 107 City Zouzo. Donc c'est un petit message à passer. Vas نزينير باللي كيرا العباد عبان رمضان يناد اتنخدم الجزائر جزائريه ني شرقيه ني غربيه اتقما كي الجزائر جزائريه شوف هادي المعنى باللي وكذا كي فاناد كشميس لي زيديولوجي نسان كنا نقار باسطا فلام ياكو كل السيستم فلام ياكو كل المام سيستم او بيان افون ثورة ما تفغام ادسم اترفد من الشابو دي بابل انسالي روسي لو بابل مرحبا يسونا التيران مي ما داسم رداكي سور التيران لي زيديولوجي نون اسلاميستنا ديمقراطنا فوت ديمقراطنا اكستريميستنا وينا معايا ذيكون سي بون ثورة سي البابل كي ديسيد الجزائر كيما تنبنوا ازكا تنبنوا سوين النظام ماشي سوى الزلاق اللي ما تنبنوا سوى الزلاق جديد ثاني مرثنون ان شاء الله الميساج اللي بيان باسي صحيح بان رمضان ميدينا نقارنوك بان رمضان خلاو صايره قاتي تكمل ني ميليتير بريموتي دو سيفيل سي لو ميليتير بريموتي دو لانتيريور سي ليكستيريور ني اورينتال ني اوكسيدونتال جزائريه فوالا ديمقراطيك مودرن لا سلمان ونكو وكذا كيديروا حنا الحركه كيغاثا فرحه مليح واش كيدوا لا وجيسبر كي جمعنا نهار كي صافي يطر بلوس اون بورا جامي كروار سكو لو بوفوار فا نو دير دايون لا كونفيونس كي نلقى لو لو بوفوار elle est rompue depuis le 22 février 2019 صدمت فلان الباطل depuis 62 هذاك قدام ذي روميون كم ثمورتي روميون كنا ساكي كرد الجيلا قلنا ظنك افيك لا بينيديكسيون كما لنا لو كذا كذيك كان تر واحد نسند مورتك هذا اون بورا جامي رونكولي سي اون ديسيزيون دو دينيتي سيتي ان اكت سيفيز اكو كذا تفغرا الى قازر بالليك سكرا باكيت يقيم الخام اسكا ليستوار فالي جوجي فالي كونداني الى قاتيلي لا مان دو لا مان ثمورتي وثماتي سنات ولكن قرا توالي نشوف لا تشارط جامي راتي ان فوندرودي اي جيسبر كذا الصحان يكتغمان القهاوي فاهمه هي قد فان اكنا ندوكل فراونا ايوا كنا كنستقلل اون بور جامي اكسبتي كو لا فرونس بيس نو ديريجي تمورتنا غير تباركا et on a marre de cette France qui veut nous imposer son dictat تمورتنا بركه الجلف الاول لا سلمان وين صغيرين وجدود الجزائريين عشان يعطيكم الصحة يعني بلا مزيتنا إلاق ونشوال ترى شي خامن ألما نبضر مرغوبنا ونشوال ترى شي خامن ألما أكدو داكين أذرغال أكدو داكين أزوق أكدو داكين مشي خسر هادي حبس هادي يروح de ce fait encore une fois l'appel à tout le peuple algérien du nord au sud de l'est à l'ouest je dirais au peuple nous ne rentrerons pas chez nous jusqu'à ce que la victoire il y a. Notre victoire, qu'est-ce que c'est? C'est de nous approprier l'indépendance de l'Algérie comme l'ont souhaité nos martyrs, qui se sont sacrifiés, qui sont morts pour ce pays, qui sont arrosés de leur sang, de leur bien, de leur bien-être. Ceci dit, nous ne rentrons pas au pouvoir, au président. Si vous voulez vraiment comprendre un peuple, si vous considérez un peuple, il faut écouter sa parole. Autrement dit, vous êtes illégitime. Nous ne vous reconnaissons pas. Aussi, nous dirons, ce n'est pas avec des lois accélérables, ce n'est pas des choix des Algériens de leur nationalité qui sont nés, que le bon Dieu leur a donné, et que maintenant un pouvoir va leur ôter cette nationalité. C'est vraiment impossible. Chose impossible. Luttons contre ces lois accélérables. Luttons contre ce pouvoir. La main dans la main, nous vaincrons. La main dans la main, nous y arriverons.